أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عشر كينا عبو حكب الله بنيا باللوغة سورة الزمر، وحن كجوبة إن شاء الله تعالى آيات كوب يلواتنا ليس سورة سورة الزمر وسورة المكية سورة رسولك عليه الصلاة والسلام intu deegan aan u deganaa maka soo degay inay ka mid tahay suwarkaasina calaamad gooni ahaaneed ayaa lagu yaqaanaayo caqiidada ayaa u balan waxyaabaha ay ka hadlayaan wa khaasatan suuradani si gaar ahaaneyd waxay uga hadli towxiidka iyo shirkiga bacda suuradda bilowgeeda ilaa dhammaadkeeda waxay ka hadli towxiidka iyo shirkiga iyo cid walba cidda towxiidka ee ku sifowdo iyo cidda shirkiga ku sifowda cid walba jazahooda iyo caaqibadooda meesha ay ku dambayn iyo sababka arrimo noocaasa ayaa u badan suuraddani waxay ka hadlay bismillaahi raxmaani raxiim tanziilu lkhitaabi kitaabka dejintiisa min allaahi alla xaggii ayay ka ahaatay allihii alcasiizi xoogga badnaa ee alxakiimi maamulka wanaagsanaa inna annagaa anzalnaa dejinnay ilayka adiga alkitaaba qur'aankan annagaa kuu soo dejinnay bilxaqi xaq baanu ku soo dejinnay ee facbud illaaha alla caabud mukhlisan xalaatay mid u gooniyeelaya lahu alle addiinaa cibaadada u gooniyeelayo alaa lilaahi alla waxaa u sugan addiinu diin alkhaalisu ee barax tiran waladiina waxaa itakhaduu samaystay min duunihi ilaah geerkii xaal ay yihiin awliyaaa qaar ay caabudaan maa nacbuduhum qaa'iliina xaal ay leeyihiin maa nacbuduhum caabudin mayno ilaa liyuqaribuuna inay noo dhoweeyaan darteeda ayaan u caabudaynaa ilallaahi alla inay noo dhoweeyaan zulfaa wuxoogaa dhoweyna ina allaaha alla yaxkumu buu xukmini baynahum dhexdooda fii maa shay uu ku kala xukumini hum ayagu yakhtalifuuna ay isku khilaafeen fiihi shayga dhexdii ina allaaha alle laa yahdii ma toosiyo ma hanuuniyo man ruuxu waa isaguba kaadibun beenaale ah kafaarun gaalnimo badan suuradda ilaah subxaanahu watacaala wuxuu ku bilaabay qur'aanka meesha uu ka yimid cidda lagu soo dejiyey cidda loo soo dejiyey xikmada loo soo dejiyey iyo dadka aqsaamta ay noqdeen sida afartaa arrimood ayuu suuradda ku bilaabay rabbi subxaanahu watacaala qur'aanka xaggee ka yimid min allah ilaah xaggii ayuu ka yimid oo ilaah baa soo dejiyey waa kalaamkiisa kalaamkana waxaa la yaqaanaa waa sifa sifatu lmutakallim ruuxa hadlayo timbaan uu leeyahay wey sifadana mawsuufkeeda ay taabic u tahay oo raacda mar haddii alle kalaamkiisii uu yahay waxaa la garanayaa makhluuq inuusan ahayn kana sarreeya makhluuqa oo dhan yani qur'aanka wax adduunyada joogaa oo adduunyada la keeno kii ugu sarreeya wey waxaa adduunyada la keenay ugu sarreeyaana uu ka sarreeyaana waxaa ka mida bini aadamka malaa'igta makhluuqa oo dhan oo hal xaraf oo qur'aanka ka mida ambee ambiyada iyo bini aadamka kale iyo malaa'igta iyo kulli waa ka fadli badan yahay waxaa la yeelayaa dee iyagu makhluuq weeye asna makhluuq maaha waa sifatulkhaaliq waa yahay haddaba maadaama xagga rabbi uu ka yimi darajadiisu halkaasay taagan tahay waa sifadii rabbi subxaanahu watacaala waa yahay yaa lagu soo dejiyey akramu khalqi illaahi ayaa lagu soo dejiyeyo innaa anzalnaa ilayka wale adigaa kugu soo dejin uu leeya rabbi subxaanahu watacaala nabiyullaahi maxamed ayuu la hadlayaa xikmada loo soo dejiyey maxay tahay alle keli in la caabudo oo cid kale aan cibaadada lagu dayin waa yahay cibaadada ciddii cid kale wax ka siisaa ka warran qoladaasi waa beenaalooyi waana gaaloobeen ilaahna ma hanuuninayo arrimahaasu rabbi ku bilaabi subxaanahu watacaala tanziilu lkitaabi kitaabka dejintiisa min allaahi alla xaggii ayuu ka ahaa allihii alcasiizi xoogga badnaayee wax kasta sida uu doono u meelmarinay alxakiimi maamulka wanaagsanaayo sida uu wax u maamulaana sidii wanaagsaneed ay tahay innaa annaga anzalnaa dejinay ilayka adigaan kuu soo dejinay alkitaaba qur'aanka bilxaqi xaq baanan ku soo dejinay iyo run bilxaqida waxa weeye wararka qur'aanka uu ka hadlayo dhammaan waa wada run
أحكامته وتشريعنا يا رب ما وودعك القرآن ترى وضع كل أيك هذا سيدي سبب أخبار يا أحكام أخبار تيسو ووضعه أحكام تيسو أردن نوى عدالة هو هن عدالة إيهنكو فجروح وأمري وعدالة وحن نهيري عدالة ويب وتمت كلمة ربك صدقا وعدلا فاعبد الله اللعاب الحكمة دي لو سوى تجي وطه فاعبد الله اللعاب مخلصا حالا تايمين قونيين يلهو أن لا الدين عبادة أسجد قونيين عدك لوحا كسير صبك لوحا ويألا لله الله وحا أصبع الدين ودين الخالص ويبرح يعني عبادة أن وحر المدر دين أن وحر المدر أن يلي رب سبحانه وتعالى أما الدين الأخر ضي وحك للمدر ويبدع المدر وعدك لوحا كسير إله حق ولها قاسي ألا لله الله وحا أصبع الدين عبادة الخالص بلح الله أو حلق الدرين والذين قرد اتخذوا سميست من دونه إله سكده سأولياء وبأي عبدان سميست قائلين حال إليه ما نعبدهم ما عبدهم محاو سميستنا يا وحيليه قردني أن سميستنا إلى وحبت الكريم ونبنه لكن إله ابتزى شرف كل يهينه إله بين اللوينيا وحكا جرى ربارك سيدنا إله يبني آدم هو صالح وصالح من حيث يعني إله إنا العابداء ما لا تصي مريم الجرد رسوشي الله صدر قمبارنا تدك وحي بريين إله ستوسع إلو عابده إدنا الله مريم بل نبي الله محمد عليه الصلاة والسلام ومخلوقه وفضل بدل دين تنى نقصه دجيه تدك وحو بري روح والماء إله إنو ستوسع عابده قف أمر كسي عنيا إصوام المجرد سيدا عدرت هذا العبادة اللي كيري إياه إسكار اتكنا الله بنا يا هدي لي إلى هذا قرآن لي يا رب تنقل يا يوم اتكنا مصي بنا إلى إله بينون وين يا باطل ويحجر ما أرى لله دين الخالص والذين قرد اتخذوا صبيستي من دونه إلى ذلك أولياء أبواء عبدان قائلين حال إليه ما نعبدهم عابد بين إلا ليقرب رأينا نون ويان من عابدنا إلى الله ألا نون ويان زلفان وين زلفان ومسدر معنوية يقرب أيون معنية إن الله أن يحكم وحكم بينهم قرد المؤمنين تاهي يكون كاردها يكره حكمين فيما شيء ركو كره حكمين هم أجب فيه نحدي سيختلفون يسكن دي درائين إن الله أن لا يهدي المهنور يوم الروح وأسوب كاذب بين عليها كفار قال المنبضة لو ولد الله أن لهدي دون لها أن ينتخذ إنه صميشت ولدا عروم لاصطفاه كدورا لها مما يخلق وحو أبو ريقار كمده ما يشاء وثدور كدورا لها سبحانه إله نزه ندي أي نزهيه هو أن الله أنه وهي الواحد كلدي وهي القهار مخلوق إساء لها خصبه ما بروه قال ما وحي شكتان إله عهول نوليه عيسى وويل إله من إله دين قال وحي إله دين ملايكة وويل إله وعهول قبل الله عزيز ويل الله ويل وحيابها سيشيك إله سبحانه وتعالى وإليه عرور إنه دلو أما سميستان دي وح احتياجه هاي سمان إنه الشيكار باطل ويل وحبرنا معها سببك نوحا ويل سيدة دبا عرور إليه شاء الله الله ما كنت إله نوى غني مطلقا مروحا ويل قضاء الشهوة شهوة إلا قدوة يلو باهية مرلادنا دواء الحكوك رب جوكسده وكوك هالبيه ولما خاصة المكهد وذيه وكوك رب جوكسده يضم هالطاعه إلهنا سبحانه وتعالى غني ويا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد ويهين مرقى إله عيانا وحبه ربنا ولقنا ما سميسته ما سميسته فرضا وتقديرا واركو هذا ما هدينا راعوا لي إله عيانا ما سميسته إيانا قلنا لما أن ينجرين أضومه سوقان عيانا لقنا يعني أراك الله أهون إنه ما بسلو بك فتبرا المشيك كم عيال هديبة إنه المشي وعين غر لهين فرض وتقدير ما يحب دائما نعي لهين الدوبة دي سنقار كم إذا إيو الله خاص نقول لها تاسنا مجرتو عندك هنادو إلى أهون ريمان لو مشي قيانا مجرتو وثلنا لينا مجر رب سبحانه وتعالى لو أن الله أن لهديب دون لها أن يتخذين وصميشت ولدا عرور لاصطفى وفكدر لها مما وحي يخلق وأمر ما يشاء وحضور سبحانه أن لزهدي أي لزهدي وكوفا يا وحاس إن لو شيئا ربنا له أن الله كان عبادة كريدي إسكاري وهي الواحد كريدي القهار مخلوق سما مولي سدو دور أم المرمي خلق الله أبو ري السماوات عراركي والأرض أراك بالحق حال حكمته لهذه
يكونوا وكدوا يا الليل هبينك على النهار مالك كدوا ويكونوا النهار مالك كدوا على الليل هبينك يكدوا وسخره وسهل يا الشمس قرحنا يا والقمر ضيع كل منك استوى يجري من صحر لاجل وقت انت لقى قال يا وقت ابو صبر الله ما قعد الا هو الله العزيز الحق بدن ويا الغفار ويا الغافر بدن الى سبحانه وتعالى وحاصل كسوهر الرحمن والمخلوق عبد يقول يا واحد نحجور ما نسال ابو ري سبحانه وتعالى تصرفات كيس ابو قريه واحد كبد عبد يقول ايوه هبينك يا مالك اسدوا مرة يقول راح ضيع ضيعها وهبين سنة أجوبنا مالنا يا إيمانية سنة مالنا أجوبنا هبين يا إيمان مالك أمر كوي ما ده هبينك بينو هذا كلام مسي وحيلما تهي هبينك يجري مالك يروح كفور وهبينك يوخري تكوين كان وحالي إلى هذا سنة سبع إمامة ما راح مكر وضوب توكري يعني هبينك يجوب مالك يوخر ضوبي خلاص مالنا يا موخري يا هبين مجرم هبينك يو جوغانا مالك ايا كورك كفورا يا يو قدوم ايا مالك نمجر قرح لا يضي حاسنا ويسعر يا اله يا سهلي الى وقت يلو وطن قلو نماني وقت يلو وطن قلينا وا الدوية بركة اي قدوم وا الدوية بركة اي وانتي لقر هبي اي نماتو يلتو ربي حكومي قرح نجري ميسو ضي احنا جري مايو لبضب والطوة يا خلاص وانهي وحال الجنة يا مخلوق كريو جزاء يا أوالد يا جنة يا عذاب يا هورة كريو الجنة يا وكم خلق الله هو أبو ري السماوات عرارك يا والأرض الله أيها أبو ري بالحق حال الحكمة نهايه يكون الله كدوبي الليل هبينك على النهار مالك كردوبي ويكون كدوبي الليل هبينك على النهار مالك أيها كدوبي ويكون النهار على الليل وسخر الله حسين الشمس والرهد والقمر الضيح كل متكسر يجري وصعون يا لأجل الوقت انت لقيت يا لي وقت قوم صبنا لما قعبي ألا هو الله العزيز اللحوب بذوي الغفار وإذن بنافضان خلقكم الله إذن أبو ري من نفس واحدة هل نفعي إذن أبو ري ثم جعله يا منها نفتح حق إلى زوجها حاسكي وأنزل ودجي لكم إذنك من الأنعام حولها حق وضوه إذنك أبو ري ثمانية أزواج سديد نوع يخلقكم الله إذن أبو ري في بطون أمهاتكم هو يمكن على شوضا يذنك أبو ري خلقا أبو ري تان ومن بعد خلق أبو ري تان كذا شيء هذا في ظلمات مديانة أحضاء يذنك أبو ري ثلاث ليسدها ذلكم قصد التصرف يا الله ألوي ربكم ربكين وين له الله حاوسه على الملك ملك يا سيا يا اسكال لا اله الا حمد عبدان مجرى الا هو اسيا موين فانا سيدا تصرفون لإذ الحنية ان تكفروا هدي ادي قالوا ذان فان الله الا غني مت كافتو ولي عنكم حقين وكافتو ما ولا يرضى هان لنقل ما يو لعباده ادومه سوكر هان لنقل ما يو الكفر قال لمك وإن تشكروا هدا لكم هذا سانا يرضه الله وأراد النقر يا لكم بذكر ري وحذكر هذا النقر يا شكريا ولا تزر قاضي ميسو وزيرة النفط البابتي وزر أخرى نفك على الذنب ثم إلى ربكم ربكين حقيا أيها هذا برجعكم نقد كينا فينبئكم ويدين ورمي الدورة بما وحي كنتم هذا هيا تعملون كم سبيل جري إنه العليم الأدب يقنا بذات الصدور قلبك تنكو جرت هذا يقنا إله سبحانه وتعالى علمك يا نورك يا قرحنا يا ضيحة يا سنو سهل يا رماها سبق نوغا ورمي أنك أبو كيني يا نوغا ورمي وحيارها أن ينتفع سنو حولها أي كمدهين أبو ريتان كودي يا سنو أبو ري يا نوغا ورمي إله حبيلي بني آدم وردان هل نفعيات كسو جيدا هل آباء يا إيدينا لمنتي آدم واحد آدم نعرها لله واحد يعني الدنيا لا سنة بني آدم كوفا سيا هي كوفا البلية هي كقارضة يو ملك رد ونقول دقية هي مد بحاسد ويسو خلاف سيا لغة حاسد ويسو خلاف سيا مقال حاسد ويسو خلاف سيا هي كبرنا اسمه آباء ما بدهي سنة مع ذلك يو سيدا أكل بدنا الحق اللغضة يا حق مدب كي يا حق النقن كي يا حق عائلنا يا النوع والمر يهم أبقوا أبتسر أيان وآدم أيقوا أبتسر أيان ولما آدم كذب هدنا النوح وغلوا أبتسر أيان وين يهي ومن أي واختلاف ألسنتكم وألوانكم
markuu sidaa aadan u abuuray ayaa haddana ilaah wuxuu u abuuray xaaskiisii oo xaawaay u abuuray oo weliba feertiisu ka abuuray. aadan feertiisa kore, feertiisa meesha qalloocan ayaa feerta ugu qalloocan ayaa laga abuuray xaawa. xaaskiisa markuu u abuuray wixii ka dambeeyey, labadaa wixii ka dambeeyey, yakhluqukum fii butuuni ummahaatikum, hooyooyinkiina calooshooda ugu abuuraya oo hooya iyo aabba isu tagay ayuu abuuritaanka ka imaanayaa. hooyada raximkeedu rabbi ku abuuraya, khalqan min bacdi khalqin fii dulumaatin thalaathi, saddex mugdi isagoo ku dhex jiro ayaa abuuritaankii isbedelaya. saddexdaa mugdi caloosha waa mugdi, raximkana mugdi labaad weeye, mandheertana mugdi saddexaad weeye. saddexdaa mugdi dhexdoodu idinku abuuray rabbi. markuu abuurayo rabbi subxaanahu watacaala, waxaa la abuurayo gacmo taabanayo toosinayo samaynaya arkimaysid mana jiro. ilaah subxaanahu watacaala taqdiir uu sameeyo ku abuuraya isaga yaqaano. abuuritaankaasi khalqan min bacdi khalqin fii dulumaati, khalqan min bacdi khalqinta waxaa loo jeedaa marka hore in yaroo biyu ahaa, isbedelkii dhiig buu noqonayaa, wuu isbedelayaa cad yaro xinjir buu noqonayaa, waa isbedelayaa cad yaro hili buu noqonayaa. hilibkii ayaa rabbi wuxuu ka abuurayaa lafa iyo xidida iyo wixii harag iyo arrimahaasuu saaraya. markuu dhammaystayo kadibaa neefta lagu afuufi, halkaasaa lagu barbaarini ilaa waqtiguu dhalan lahaa la gaaro. waqtiguu dhalan lahaa markii la gaaro neefuma sabiilaya serow, adduunyada markuu yimaadana abuuritaan ayaa u bilaabanaya haddana. waayo markaa adduunyada uu yimaado maqal wax ma maqlayo, waxna ma arkayo, waxna ma oga, khalaas maqalkii iyo indhihii yani araggii iyo waxyaabahaas haddana loo abuurayaa iyo u samaysmayaa si tartiiba ilaa uu kaamil noqdo. haddaba wixii uu ku dhoolaan lahaana rabbi baa u abuuray. waxa uu ku dhoolaan lahaana waxaa ka mid a xoolaha la dhaqdo oo sideed nooc ah. sideeddaa nooc suuratu ancaam ayaan ku soo marnay, thamaaniyata aswaaji min aldaani ithnayn wa min almacsi ithnayn, arigoo laba nooc ah oo riyo iyo ida ah, mid walba lab iyo dhidig ayuu ka kooban yahay. afar ayaa meeshaa ka soo bixi, geela lab iyo dhidig ayuu ka kooban yahay, loodana lab iyo dhidig, sideed sidaa ayay ku noqonayaan. sideeddaasuu idiin abuuray. markuu sidaa rabbi u caddeeyay ayaa wuxuu leeyahay sidaa allaha u tasarufaya waa kan cibaadada idinku leh, keligii ayaa cibaado idinku leh, waayo nicamtaas iyo abuuritaankaasi iyo cid kaloo idiin geli karta lama arko, keligiisaa idiin gala. maadaama keligii idiin gala, keligii waa inaad caabudaan, cid kale inaad cibaado wax kaga daydaanna wax bannaan ma aha. haddii aad diidaan ka waran oo aad gaalowdaan, ilaah waxaad ka dhibaysaa lama arko, intaa in la dhan rabbi kama goynaysaan. haddii aad caabudaan rabbi oo mu'miniin toosan oo wanaagsan oo meesha u sare, haddii aad noqotaa waxba u tarimaysaan oo cibaadadiinna ilaah waxba u tarimayso. haddaad caasi garowdaanna waxba ka dhibi maysaan, yaad wax ka dhibaysaan haddaad caasi garowdaan, naftiinnaad wax ka dhibaysaan. hal ma ogaada ilaah wuxuu raalli ka noqonayaa cibaado iyo ilaah cibaadada keligii mu'minnimo iyo cibaadada keligii in la caabuu raalli ka noqonaya, gaaliba ninna uga raalli noqon maayo. arrimahaasu rabbi cadaynaya. khalaqakum rabbi wuu idiin abuuray min nafsin waaxidatin, hal naf ayuu idinka abuuray aadam weye. uma jacala wuu yeelay minhaa nafta xaggeeda zawjaha xaaskeeda xawu u abuuray. waanzala wuu dejiyey lakum idinka min alancaami xoolaha xaggooda wuxuu idinkaga soo dejiyey thamaaniyata aswaaj. inzaalku waxaa la yidhahda wixii kor ka yimaado, xoolahana kor kama ayan imaanin. waxaa inzaal lagu magacaabaya waxa ay ku nool yihiin ayaa kor ka yimid oo roobabka iyo dabeelaha ayaa kor ka yimaada. waxaa kale xoolahaas inay abuurmaan amarkeeda kor buu ka yimid oo ilaah baa abray subxaanahu watacaala. sidaa ayaa inzaal looga akhrinaya. waanzala lakum wuxuu idiin dejiyey min alancaami xoolaha xaggooda thamaaniyata aswaajin, sideed nooc, afar laba iyo afar dhidiga, yakhluqukum allah wuu idin abuuri fii butuuni ummahaatikum, hooyooyinkiina calooshoodu idinku abuuri, waa wixii aadam iyo xaawo ka dambeeyey. khalqan abuuritaan oo min bacdi khalqin abuuritaan ka dambeeya, fii dulumaati mugdiyaala ayuu idinku abuuri, thalaati bay saddexa daalikum, kan sidaa u abuuraya sidaa u tasarufaya allaahu alla weye, rabbukum rabbigiina weye, lahu allaha waxaa usugan almulku, boqortooye iyo mulki oo dhan isagaa iskale, laa ilaaha ilaa xaq lagu caabudaana mama jiro ilaa huwa, isaga mooye. faannaa sidee baa tusrafuuna, laydinkaga leexiya allahaas sidaa laydinkugu tilmaamay cibaadadiisa inaad ka leexataan maxaa keeda. in tagfuruu haddii aad gaalowdaan,
فإن الله ألا غني مد كافتوب ويا عنكو بيدك وإذك كافتوب يا دي مبا ولا يرضى ولا رفاق المغمر ما يدعبانه أدومه إساء الكفر قال لما كان غالي المغمر ما يرمي وإن تشكروا هدئة شكرسان والمؤمنين شكرين يا مقطان يرضه شكر قاسي وكرر المغمر ربي الله بيدك وإذك كرر المغمر ولا تزر قادم ميسو وزيرة النفط بابت وزر أخرى نفكر يدبك إذا قادم ميسو وقف والبدن بيجي سنسقى الله استعيدك لا يصاري ما يوم ثم إلى ربكم ربكين حقي أيها هذه مرجعكم نقدكين وغفا ينبئكم الله وحيدين ورمي دونا بما وحي كنتم هذا هيدين تعملوا لكم سميني إنه أن العليم العلم يقانا بذات السدور قلبك تنكو جرتو أدو يقانا يعني وحي رحب مقدس كالنافة قلبك هذا وحكو جرتو أدو يقانا ربي سبحانه وتعالى وإذا مثل الإنسان إنسان مركبه طابت وضر النبات دعاوه بري ربه ربك أيو بري مريبا حال يهمد النقرية إليه أمر النقرية ثم إذا خوله الله مركب أسيو أدونك نعمة نعمة أمين حقي كآهات نزلي أدونك وحهر ما مما وحي كان وهايد وكيب بري يهرب بقيس إليه مال من قبل هذا كون وجعله يهد لله ألا أنداد شرك بأيو يهد ليضل الله إنه بادي وبطت كان بادي يترتل عن سبيله ودديسا قل وحطر على تبطع راحيصو بكفرك قال لبضان قليلا وحيا إنك عليك من أصحاب النار ما تدد كينا يركب التاي لقد حمد بن آدم كا يوم ضعيف المديسة يرب عبد الله الله يسلم ما إن ضعيفنا التاي لقد نحن تهينا وحس قال الكلام ما بن آدم يلو يغانا سداسي ضعيف المديسة وحاكم إذا وحوغان نباتها بي أي تابد أفن بديسة بواقع إله أبو بريا إله يوالتو بكيريا أضاب موسور نغطي مرتب يقوم نغل مايو واتوسيا ومان طبعا بس بين يوم أدنى كعبد يا أرك هاسك قايني بكي نباتها دي إنت الله يقعدو وانا بلوغو بدلو جيرا حتى يا هاي وانا قادي عفوان يا بلوغو بدلي عرولان هدي يا هاي عرولا يا لسيي دي مالان ومان يا لسيي أميلان هذا أمي يا لسيي أدو نباتها دي هاي ستين تنمي قادة بدل كي دلوغو بدلو ونك نباتها دي وهم ما بيا وخلاص نباتها دي صوبر ايو أنه بري ييو سيد اللوغو نعمي ييو أعصي يو أسكه الماما يا كبير بو بالله كبير كان وحا كم إذا إنه بقالوه وحضو الدون أو إله غير كيسه سقا حلمه هو إله نور كيس الديد إله غير كيسه نور حلمه إن إله غير كي لعابده كلمة يعني أوامر ربي هدي أديده معنى هذا وحا ويع إله غير كيسه محرى شيطانة محرى الطاي أوامر ربي وفاقر فلنقاتك مركي هوري فلنقاتك يسينا توصناني يذبي أنا ملواني إلينا أرين تاسي هدي أدي كلي حتو دي شيطانة محينا تاي رغاز ربي محولي يهو حسين أبو يلي يا إلو بادي يوبو تتكنا بادي يهو دوري يا واحد سميسا قال لماذا هذا وحي أسنا راح يسو ولا أصحاب النار يا الكبيتاي قال لماذا أنت أجيب دونت وحي الوحي ويو أدو يلا سيادة وقف والباء أدو يلا مركو يبين مدير على السيء متكوبة أي على السيء وحيلا بتاعي ودنا هذا ده أدي براهين ودنا كان كعادة نهيم مركات تختم فيزا وقول فريقك فيزا وقول فتي هل مدة داس فيزا دا أي سرعة تبدو ودنا كجوا بكرت ما كان كان ما توقف بيه أدوية لو كان بعد يصير إله فيزا وقول فتي فيزا دا ما كان كان عدو أدوية لو هتدي أجل هذا قبل قيام الآن وعي برك أنت قال ماذا أقول جري ما وأنت في زد عايز تبسة في زد عمارك كان عذرا يوضع جري دونها قلت ما تعب كفرك قليلا منك من أصحاب النار وإذا مثلا إنسان إنسان برك أوطى تضر النبات الدعاء وبري ربه ربي جسوا بري منيما حال يهمد النقري إليه الله قطه وكير يوم النقري ثم إذا خوله الله برك وصيه نعمة نعمة برك وصيه نعمة أمير وحقي كأحد نصير إنسان كي هو هرمامي ما هو حكار وهي ابنه مثل بريئي إليه الله مثل بريئي إليه شيئا إباتل الله بريئي وهو هرمامي من قبل هذا كوره بريئي وجعله أويني لله أن لأنداد شرك أي أويني ويضل إنه بادي وضدك نبادي عن سبيله وضد الله إنه ضدك كبادي ينسل أويني يقول وحاتنا هذا تبطع راحي صب كفرك قال لماذا أقول راحي صب قليلا وحيا إنك عديق من أصحاب النار نار تدد كذا إياد كميتهاي أما الروح وأسوء وقانت خشوعي أنا اللي يهبك ساعديه سقار كميدا خشوعي ساجدا حلو يهبت سجودا وقائما حلو يهبت تاغن
يحذر كعبسني على آخرة آخرة كعبسني ويرجو رجيني رحمة ربه ربي رحمة سرجيني كمن كفر قف قالوا ربي لم يهن قل وحاط هذا هل يستوي مي يسميهن الذين قلضي يعلمون وحقرنه يو الذين قلض لا يعلمون أن وحقرنه إنما يتذكر وحوان قاضني أولو الألباب عقلك هو صاحبك هل كان إلينا سبحانه وتعالى لما التشبيه يبحث يا لما مشبه يا لما مشبه به لما المشبه مثل هوري وحوية قف مؤمنة أو إله محرا هبينك تكري صلاة فرضك تكري يا مغربك يا عشيه يا صلاة الصبح صلاة سنة يتكري يا يسرنك صلاة واتك الراعي وتكري هبين بركي لو سوتو سيا يوحي أن لو قدري يتكري وأخش سيهاي اللي هي سوس وتاجي هي السجود يا قف كان يقف عاسي كان يسلو اللي هي سوون أن كده يسلي لبلا مسبيني نرد وأسوي دين أرك الله تشبيه الله وحوي قف عالم وواحد كرني يقف جاهل مسبيني عالم كا وحلوج إذا قف مؤمن كا يعني قف علم بدين ويقان كل مول قف مؤمن كا وقف عالم أسيدي سلو قف مؤمن يا عالم ولكن علم بدين بس لكن قفك مؤمن هذه أويه إيمان كيسا يا عالم لما هو فلا وعالم إيمان كيسا يا عالم أويه عند عابد يقرن يا عالم أويه عند رأسيه يقرن يا رسول كيسا عليه الصلاة والسلام ماشو كإيمان يقرن يا أبو ريتان كيسا عند أبو رتي ماشو أصعضاء يقرن يا قبر يا قيامة يا حساب يا أصعضاء يقرن يا عالم حتى ما قف مؤمن وعالما يقف جاهل وكافر على مدى المسلمين بركو سؤال ربي ويدي أي وهو راعي إنما يتذكر أولو الألباب سؤالها جواب تضوحة كنكرا روحي عقله هو عقل علينا ومؤمنك ورسيدي سبب إلى أولو الألباب عاقل يوهدو يقانا مؤمنك روحة كافر إلى أولو يقانا لا يعلمون لا يعقلون عقل ما بحور بقرنيا سبب كان وحوي الدنيا ويقانا أو إله سبحانه وتعالى سورة الروم حنقصها بالرأي بلو قيلة لا يعلمون يعلمون ظاهرا من الحياة الدنيا قل هذا قالوا كشيكي لا يعلمون بحقر المياه يعلمون ظاهرا من الحياة الدنيا الدنيا الموقت كان يمام الكذي غنى بس هذا بوحى سويدينا قفك إنه سهر طوضة كيري كرانا يو أكيلو بالرئي يوحى صوص أطرع أن كل حسابته قفك سيدي عقل ما وإبكي يعني بني آدم كما أوفر ستوقفك هاتوه قرانا يماشي متاقي يا كليا هذا ستيل كان مجوغا ستيل كان واحد كان طبعي الدوران أكوما بحساب تمنيو أركو إردنا كم نحوئيو ماشي مآنا يأيو شقادو قبان دوران إيو هولا أقصى وحاسي وح وربا كما هايو كليا وحكو حساب تمنيا عاو ماشي راجوك تامس عنطلع بور تعالنا وخلاص وقت منك انت أسكو حساب تمنيو دقفك استبوحو قرانا يا قفك أسئلو عاقل هاي قرينو جاهل هاي إنه ضغي هاي سنة ترتدوا إلى جارنا وحكوش هيكا إليه جاهلين إليه لا يعقلون كما عن عقل لهين وقالوا إنه هذا هم تضوحة كم وضع الدوية دوية إنها سيقران هيا ما يعني يقول سعودة وربا كما هيا وين هاي ولكن لما ذا قرام السنة وحاسا قران كان أقول هذا عقل غلي مؤمنين تبجير على سبحانه وتعالى أما الروح وأسوء وقالته خشوعي آلاء الليل هبك ساعده سخشوعي ساجدا حال يهبئ الله سأسجودي وقائما متاجر وقال له متاجر حالويا يحذرك عبصري على آخرة آخرك بقي ويرجو رجعين رحمة ربي ربي سنحمد دي سنو رجعين والوحات الان هل يستوي بي يسميين الذين قلنا يعلمون وحقرنا يأي والذين قلنا لا يعلمون وحقرنا يأي إنما يتذكروا وحوان قادر يا يؤرنت فهميا قلوا الألباب عقل يخوه صاحبك يا مؤمنين قلوا حات الان يا عبادي قل لعبادي أضمه وحق الشيخ ربي إذن إذن ليه يا عبادي أضمه اليوم الذين أضمه آمروا مؤمنين تأهيوا اتقوك عبصد ربهم ربي إنك عبصد للذين قلدي وحاوسوا ما لي أحسنوا وناك سبيي في هذه الدنيا الدنيا نحن إذا ولا قلدي كسبي وحاوسوا أن حسنته وناك وأرض الله إلى هدوك سنة واسعة مثل الله نوي إنما يوفى وأرد ما يستري الصابرون قوى صبر يأجرهم أبارك وذا بغير حساب حساب الآن يلغونا ما يستري إلهك عمركم بحنا يا رسول كيسا عليه الصلاة والسلام إنه أضمها أشياء وإله إنه ليه أضمها يجيو اللي إنك بقى يعني أولو الألباب سيأضم نقطان
si aad u barata u noqotaan qolada loo ballan qaadayo jasaha wanaagsan inay heli doonaan itaquu rabbakum rabbigiina ka cabsada. Haddii aad ka cabsataan maxaad helaysaan? Horta qolada muxsiniin baa la yidhaahdaa, adduunyada wanaag bay ku sameeyeen oo qolada muminiin noqday ilaah keli caabuday. Adduunyada muxsiniin bay ku noqdeen oo ixsaan iyo wanaag bay ku sameeyeen. Muxuu ahaa jazaa lixsaani ila lixsaan, sidiisana ixsaan qof sabeeyey abaalkiisu ixsaan weeyaano liladiina axsanuu lxusna, qolada wanaag samaysay tii wanaaga badneed iyo janna ilayihin iyo jaza wanaagsan waa yahay oo wanaag ayaa lagu abaalin doonaa. Fii bacdi alaxyaan waxaad dhici kartaa meesha aad joogto cibaadadaadi inaad si fiican ugu gudan weydo oo dhibaato iyo qaxar iyo gaalnimo iyo lagula soo galo lagu rafaadiyo adigii cibaadadaadi inaad gudan weydo ama ehelkaada iyo xaaskaada iyo caruurtaada iyo la fasahaadinayo waxaa waajib kuwaa inaad hijrooto, waayo dhulka alla waa ballaaran yahay, waa ardullaahi waasica, dhulka alla waa ballaaran yahay. Suuratu nisaa waxaan ku soo barnay qolada gaalo iska dhex joogay, sidaa darteedana caruurtii iyo haweenkii iyo lagala fasahaadiyey ayagii la fasahaadiyey marka ay dhimanayaan gaaladu inay dhihi doonto maxaa lahayd fiima kuntum liladiina qolo waxa usugan axsanu wanaag sameeyey fii hadihi dunya adduunyada dhexdeeda wanaag u sameeyey xasanatu wanaag jaza wanaagsan ayaa usugan wa ardullaahi ilaah dhulkiisana waasicatun waasi weeye innamaa yuwafa asaabiruuna kuwa sabro waa loo dhamaystiri ajrahum abaalkooda bigayri xisaabin xisaab la'aan ayaa loo dhamaystiri qiyaamada innamaa yuwafaa waa loo dhamaystiri waay waayahay waa loo dhamaystiri waxaa laga fahmayaa adduunyada marka ay joogaan jazahooda qeyb baa laga siiyey oo jazaha aakhare keli laguma keedinaya adduunyadana qofka wanaagga samaynayo dee jazaha qeyb ayaa laga siinayaayo nolol wanaagsan ayuu ku noolaana walanuxyiyannahu xayaatan tayiba nolol wanaagsan ayuu rabbi ku noolaynayaa qalbigiisu ku dejinayaa nin alla ku xiran ayuu istiqaamo iyo toosnaanku rabbi siinayaa adduunyadiisa wanaag ayuu ku dhaafi laakiin abaalkii oo dhammaystiran qiyaam ayuu helaya. Qul waxaa tidhahdaa innii aniga umirtu waxaa lii amraya an acbud allaha alla inaan caabudo mukhlisan xalan ahay mid u gooniyeenaya lahu alla addiina cibaadada waumirtu waxaa lii amraya an akuuna inaan ahaado awalan muslimiina muslimiinta ummaddani kii u horreeyay inaan ahaado. Qul waxaa tidhahdaa innii aniga akhaafu waxaan ka baqiyay in casaytu rabbii rabbigay haddii aan caasiyo cadaaba yowmin maalin cadaabka ayaan ka baqiyo koo cadiimin weyn. Qul waxaa tidhahdaa allaha alla oo keli ayaan acbudu caabudi mukhlisan xalan ah ana ahay mid u gooniyeenaya lahu alla diini cibaadayda u gooniyeenayo ee facbuduu idinku caabuda maa waxay shi'tum aad doontaan min duunihi ilaah meelkii xaal u yahay. Qul waxaa tidhahdaa ina alkhaasiriina kuwa khasaaray alladiina qoladii khasiruu anfus alladiina qoladii weeye khasiruu khasaariyey anfusahum naftooda iyo waahlihim ehelkoodiba yowma alqiyaamati maalinka qiyaama alaa daalika kaa huwa isagaa alkhusraanu khasaaraha khasaarihii almubiin wee caddaa lahum waxaa usugan min fawqihim korkooda dulalun daruure iyo dabaqyo oo min annaari naara wa min taxtiba hoostoodana dulalun daruure iyo dabaqyo ayaa ahaaday daalika arrinkaasi ayuu yukhawifu allahu alla ku cabsigelidi bihi arrinkaasi cibaadahu addoomihiisa yaa cibaadi addoomaha iyo fattaquuni iga cabsada. Tawxiidkii buu rabbi subxaanahu watacaala sii taqriirinayaa rasuulkiisa wuxuu ku leeyahay dadka waxaad u sheegtaa adigu axadka aad caabudo waxaa laga amray alla keli inaan caabudo cid kalena cibaadadayda anaan waxba ka siinin cibaadadana allahan u khaliso mi baraxdiro waa yahay isla markaana muslimiinta ummaddani kii u horreeyay aan ahaado ilaa ummaddani muslim rasuulka ugu horreeyay calayhi salaatu wasalaam waxaa kaloo dhan rasuulka ay taalib u yihiin amaa makhluuqa rasuulka uguma horreeyay nin muslim waayo ambiyadii alla iyo ciddii raacsaneed oo dhan muslimiin bay ahayd diinaan islaam ahayd ilaah uusan soo dejin waman yabtaqi gayra alislaami diinan falan yuqbala minhu ambiyada oo dhan diintooda waxay nabiyullaahi aadam kasoo bilow islaam bay ahayd markaa laakiin ummaddan maxamediyada wax muslim noqdaa nebi maxamed ayaa ugu horreeyay calayhi salaatu wasalaam sidaa darteeda u sheegay waxaa tidhaahdaa anigu alla keli ayaan caabudayaa muslimkii ugu horreeyana aniga weeye haddii aan sidaa garabbarana dee cadaabba yaa ka baqaya cadaaba imaanaya waayo waxaad usan muslim noqonay cadaabku geliyaa shakila aawi
وعلى لي أمري أن لك كل إلى العابد عبادتنا أسرع أن يجيب يلو حتى كلنا أنا وحكم طري أيدي من دار دون تان عابد قالوا له هذا دون تان ده قالوا ده يروح كل بيسان إذا كان أسكت بيه ما هذا عن هذا واحد جل يسان كورنا أنت أصول الضبط يا أنت أصول ضرورة يا أنت أصول استرسار العذاب وإذا كريم أنت أصول عذابنا إذا كهوسي يا البرتك وجل يسان ولكننا إذا كبحي جنسنا وشك قولوا حافظ هذا إني أنا أمرت وحلي أمري أنا أعبد الله ألينا أعبد مخلصا حالا أهل القنيين يالله أن لا الدين عبادة القنيين وأمرت وحلي أمري أنا أقول إلى أن هذا أول المسلمين مسلمين تكيبوه ريين أن هذا قولوا حافظ هذا إني أنا أخاف وحكا بقيا إن عصيت هذه أنا عاصي ربي ربي عذاب يوم مال عذاب كأيان كبقي يوم كو عظيم وي قولوا حافظ هذا الله ألك كريئة أي نعبد أنا وعابدي مخلصا حالا أنا هيك قنيين يلله أن ديني عبادة يدم قنيين يوم فعبدوا إذنك عابدا ما وحيشيت مع الضوطان من دونه إله لك حالو يهي قلوا حاطر هذا إن الخاسرين هو خساري الذين قردوا ويخسروا كخساري أنفسهم نفطوا ضئيهم وأهليهم ندخوا دبواني يوم القيامة مالك القيامة أرى إن ذلك خسارة هاسي هو أسرع أمباء الخسران وخسارة المبين ويعب لهم قرد وحاوسهم هلو ناك من فوقهم كرك ولا حقي وحاوسهم ظلال ضرورة يدلد استرسارا ومن النار النار ومن تحت مهوست ودنوحا هلي ظلال ضرورة النار ذلك النار تاسع يخوف الله أن لكو عبس جريد به النار تاسع عباده أدومه يا عباد أدومه إليه فاتقوله إلى عبسه والذين قرد اجتنموا كفغالي الطاغوت الطاغوت كفغالي أن يعبدوها إلى عابدان أو أنابوا النغضي إلى الله ألقوا النغضي لهم قرد وحرسوا الأربشراء بشارة رسولا فبشروا بشارة عبادي أضمهم بشارة الذين قرد ويستمعون النغيسرية القولة وحروا حد لي نغيسرية فيتبعون مركز وحراء عيان أحسنه كيس وناك بغل أولئك قرد أسي الذين قرد ويهداهم الله ألقوا هلوني وأولئك قلنا سهم أن يقابلوا الألباب عقل يقولوا صاحبك من آدمك قالوا قالوا بيت وعسكروا بيت وديت ألق وسود الجي وديدين عند دولان أي عابدين قلنا سوى قلنا قليها رب سبحانه وتعالى لهم من فوقهم ظلال من النار ومن تحتهم ظلال قلنا وركا اللي نجيستين مؤمنين بين غدين اجتنبوا الطاغوت أن يعبدوها إله غيرك وحي لا عابدو إله غيرك عاصدما وحي لوغا عبر قاتل لما تسا ضاوت الإله إذ كستوى حد قدبتين إنا وكان لغيستان ويديدين وليين وكفو قادين منع إيا العابدين إله بين قطوة وكيرين يقول نغضين قلها صوتا بشارة رسولا بل ولكسا أن يكون صوتا الدوية دا بشارة آخرة بشارة الدوية دا بشارة رسولا الدوية دا إنت أي جوان نور ولكسا أن يكون نورانا يا كورا نافيا نروش ونعكسنا قفوا عن وحوي قلب هذا المندقية سيدما بن آدم لما أحمد ككوبية بن آدم روح يجسد لما أحمد ككوبية لما أحسي أيا راحيستا أبا نبولا لما أحسي راحة وحاكوبة قلب هذا وقلب هذا هدو راحيسي هاي نبكى الجلك كان جارة وحوي الماء قلب هذا هدو نباتيسي هاي الجلك الراحة بقاضري مثال sida adduunyada ugu yaqaanaba caawa haddii ay murugu meel ka hayso oo dhibaato adag ugu soo sheegay masaxadiisa jirkaana wax xanuun ma yaal uma hayso waa caafimaad qaban waa caafimaad sayay haddii lagu baaro meel ku xanuunayso inaad seexan weydo maxaa keenaya ruuxda cadaaban ruuxda dhibaataysan laakiin waxaad dhici kartaa jirkaada asagoo meel xanuunayo inaad seexato xasuuroobi kara wey oo wuxuu ahaa marmoya waxoogaa hurdaa iska gasho wax dhici kara wey qalbigaaga mar hadduu raaxaysanayo jirka xanuunka haya wax weyn maaha haddaba qoladani mu'miniinta adduunyada marka ay joogaan raaxada ay haystaan ee ugu weyn waa raaxada ruuxda waayo waxa ku dhacay waxay og yihiin ilaahay inuu u keenay cid kale ayay keenay mamaa asaabakum min musiibatin mamaa asaabakum min musiibatin ilaa biidhnillah wa biidhnillahi yahdi qalbahu وحالا وحي مصيبة بعضه إله با كيرا يمان كان كبا يلمان يا يكا إيمان لي ومن يؤمن بالله إله سنا روحي قرب يوم أو مصيبة أحسن إله كيرا قرن يوم يهدي قلبه قلبه سوى هرون يوم يهدي قلبه مرحبا قرن
مصيبتني إله بأكون كيني وحكا السؤال صبي سالك ما أغفى كدين ثانيا أدال صبرتنا رحمة يا خير بيكون تاي أريد أمرك أعني سنت يا قلب يا كون دي راحوي آخرنا هي روح مركو سيد من يدي ملايك بابو سودك يوم مركي وبشارة بالله مركا أدوبهم بشارة بلي رب سبحانه وتعالى أدوبهم وتمامي وحيارها الروح هذا اليوم وأنني سلي يا روح غفي عن هي راعيا هذا الله الروح هذا القرآن كغفي عن سنة الرسول أي غفي عن عليه الصلاة والسلام الأمر بالمعروف والنهي عن المنكر أي غفي عن كواسي راعيا هذا لا الذنب جواك على رياكم الذين ويك على رياك والذين قرده يجتنبوا فقادي الطاغوت طاغوت كفقادي عند عاسق رودي كفقادي أن يعبدوا هؤلاء عابدان إيه كفقادي أو عرابوا وحيكم نقضين إلى الله الله يقول نقضين الله مغرضا وحاوسوا عن المشرى بشارة فبشركم بشارة عبادي أضومه الذين قرده ويا أضومه يستمعون النبي سنية القول هذا الذي نبي سنية فيتبعون وحراعيا أحسنه كالقوانا قبل أولئك قلدا الذين قلدوا ويهدهم الله ولو هنوني أولئك قلدا سهم عيقا أولو الألباب حقه هو صاحبا وكا قلدا أولو الألباب ربي أولي خان سبحانه وتعالى وقلدا مؤمنين طاغوت يا من عاسق لو ذي كفوا مالك هذا الله إن تقوى ناكسا كالراعي قلدا سأي أولو الألباب ربي أولي خان أولئك هم أولو الألباب أولئك مبتدوي وانا معرفة اسم الأشارة أولو الألباب لا معرفة ويانا دي مضاف إليهم وكم عرفوهم هم تنظمروا الفصل جملة من هذه لبدا الطرف لقى معرفة يوم ضمير الفصل لأن أحد الله يوحس لي فيه إنسان خبر كمبتدأ هكذا يسكلوه معنى عد كلام مريم ورأيك هم أولو الألباب أولو الألباب هذا النقشه وأقول يا هسو عد كلام أولو الألباب مو شيء كلام مريم معنى هسو فايدينية أفمن قف حقا واجب عليه كل كلمة العذاب أدام كلمة إيه واجب أفأنت ما عليك تقول بالبالين كلام من قف في النار نار تقصم ناري لكن الذين قرده يتقوا ربهم رب وذا كعرصه لهم قرده وحوسوا غرف الطبقية ومن فوقها كذا وكسوا يها غرف الطبقية كذا طبقية المبنية الرابسة تجري ويسعل من تحتها وصل إلى الأنهار وبيانا وعد الله إله بلقات كلوية قال أي بلق على الله يخلف الله وذا كرمبر إبانيو الميعاد بلندنا رب ما كرمبر سبحانه وتعالى تشبيه لبعض يرمي صبيني يا سؤال يبحيني إلى أقول سبحانه وتعالى قف عذاب كواجبه أو عذاب قالوا يابو لازمة إنه لازم قتل وحا كينا أسدع دورت عذاب وي وحكا لهم من دوري ماذا بتبالك على رسول الله ماذا بكتين من دارسه قف كان عذاب إنه قالوا واقين كبوا عذاب تا وحا كينا ما من دوري وحكا استهدي المسلم يبنى جيسين دي ما هنوني كرت هذه إنك لا تهدي من أحببت إلى معنى تهي هداية دا قفك الله قرب هداية دا الدولي قفك أسوى خلوشة يبو هنوني كريه وين أما عند هداية أي القرنين هداية أن دريني إذا هارونين كرتنا لبا أركو ويهي قد ربكم إليه قال هذا المؤمنين تعالى الله هذا لك عبسة الرسول ولكي سريان طبقية طبقية أي حسن ريان إليه جنة وهي قليل قرية واوي قرية هذه طبقية واوي وإسطول ساروي طبقية الملك اللي قد مقوبة كلا إيا كسي سريا وقوبة كلا إيا كسي سريا قرية نوع عاسي إليه وكا أفمن حقا واجب عليه كل كلمة العذاب على كلمة أي واجب تأفى أنت ما أليقات كذك بالبالي كرا من قف ما لا بالبالي كرا في النار النار كسب ناري لكن الذين قلوا لي اتقوا ربهم رب قوة كعب صدي الله قلوا وحوسوا غرف طبقية من فوقها تشور أي كسب أنتها غرف طبقية كذا دماء يدا سببنية لنسي تجري ويسعون من تحتها وسط يدان الهلو بيالا سعونية وعد الله إلى بلقات كلوية أن أي بلقات لا يخلف الله الميعاد بل كان إله من قرب مره مبقو بيارو مدر مره ألم ترى بهذا الأركين أن الله ألا أنزل إنه دجي من السماء حق سليماء أنبيو كسو دجي فسلكوا به وحقريا ينابيع إلى وفي الأرض لك النهدي هذا ثم يخرجوا مصوصار به به وحقصوصار زرعا بير مختلفا وإسخلاف سيئة ألوانه من البلي ثم يهيجوا ومذوبان يفتناه يهيجو إنجمي يفتناه والأكل مصفرا حابيها من مذوبانه ثم يجعله الحكي حطاما من بربرين إن في ذلك أنك نحن وحكسوا أن ذكرى وانا ليولي الألباب عقل يقوى صاحبنا يروس من عليك إله سبحانه وتعالى تصرفات كسنه يقال له يا رب سبحانه وتعالى عضينا يا عرك أيها ربك سوى الدجيين
cirka abuu roob ka soo dejiyey biyihii cirka ka soo degay keed buu rabbi ka dhigay bini aadamka iyo makhluuq ayuu keed uga dhigay qaar dhulkay dulsaaran yihiin oo waraha iyo ceele ee muxuu ahaa ilaha muuqdo iyo waxyaabahaas ayay ku sugan yihiin qaarna dhulka intuu geliyay rabbi subxaanahu wa tacaala yaa ila dhulka ayuu dhex geliyey ilahaas ayaa lagaga soo baxaya biyaha nafcigooda waxaa ka mid a inay soo bixinayaan beero iyo daaq iyo midbadoodu iskhilaafsan yahay nafcigoodu iskhilaafsan yahay qaar bini aadamkaa ku noolaadayo cunaa kuluu wacoanacaamakum kuluu idinku cuna warcoanacaamakum xoolihiinaadna daajista fiihi tusiimuun xoolihiinaad daajisataan qaarna idinkaa cuna daaqaas ayuu rabbi kusoo saaraa subxaanahu wa tacaala alamtana miyaadan ogeyn ana allaha alla anzal inuu dejiyey min asamaai xagga sare maan miyuu ka soo dejiyey oo fasalako wuxuu geliyey yanaabiica ila ilaha oo fil ardi dhulka dhexdiisa ku sugan uma yukhriju wuxuu ku soo saari bihi biyahaasi zarcan nabaat ayuu ku soo saari zarciga oo mukhtalifan uu iskhilaafsan yahay alwaanuhu midibadiisa iskhilaafsan yahay uma yahiiju daaqii soo baxay iyo zarcigii wuu engegayaa fatarahu wal arki musfaran isagoo madoobaaday uma yajcalhu wuxuu ka yeelay xudaaman burbur ina fii dalika arrinkaa dhexdi waxaa ku sugan ladikraa waana liulil albaabi caqliga kuwa saaxiibku ugu sugan yahay oo beri idinsa soo bixin doono garan iyo wallahu aclam.